ٽنڊي ڄام ۾ يوم پاڪستان جي سلسلي ۾ آل پرائيويٽ اسڪولز مئنيجمينٽ ايسوسيئيشن تعلقي حيدرآباد ٻهراڙي پاران مختلف اسڪولن جي شاگردن ۽ شاگردياڻين وچ ۾ تقريري مقابلا منعقد ڪرايا ويا. مقابلي ۾ ٽنڊو ڄام جي 20 کان وڌيڪ اسڪولن جي شاگردن ۽ شاگردياڻين حصو ورتو. مقابلن ۾ ڇهين کان اٺين ڪلاس جي شاگردن ۽ شاگردياڻين جي مقابلي ۾ پهرين پوزيشن آمنه نديم، ٻي پوزيشن حماد علي، ٽين پوزيشن سيرت شفيق ۽ اميمه سهيل حاصل ڪئي. نائين ۽ ڏهين ڪلاس جي شاگردن ۽ شاگردياڻين جي مقابلي ۾ پهرين پوزيشن شاگردياڻي تازين لوڌي، ٻي پوزيشن محمد سفيان، ٽين پوزيشن علينا وسيم، ايمان فاطمه حاصل ڪئي. ان موقعي تي مهمان خاص regional director private schools Hyderabad region Anwar Qureshi, chairman all private schools management association Sindh Syed Tariq Shah, monitoring officer private schools Hyderabad region Pir Raheel Hussain, assistant registrar Nadeem Rajput ۽ ٻين پوزيشن حاصل ڪندڙن ۾ شيلڊز ۽ سرٽيفڪيٽ ورهايا.